سدا سے خطاب فرمائیں گے زکریا علی بیت عرفان حیدر حادی صاحب زکریا علی بیت عرفان حیدر حادی صاحب خوشنودی محمد و آل محمد صلوات اللهم صل على محمد و آل نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری اچھنا چاہ حیدری اجازت دی ذکر باب شروع کیتا جاوے سب تو پہلے کوئی لمبا تعارف نہیں زاکر ملک امیر حسین جعفری میرے چرچ میں تے بادشاہ دا حکم ہے حاضری تے دینی ہے تو میرا دل ہے مجلس دے سونے جے ٹائم میں چھری دی دی کر کے سناوا ربائی پڑھوا زاکر ملک مختار کھوکر دے ہتھاں دی لکھی ہوئی لین جانے حسین جانے کریم کر کے کمال سندا ہے جواب دیندا ہے سوال سندا ہے سر مہربانی جڑے بولے ہو بہت مہربانی کریم کر کے کمال سندا ہے جواب دیندا ہے سوال سندا ہے کیویں زوار توں تا زبان رکھدا ہے حسین گنگیاں دی گال سندا ہے آباد رہو مہربانی سر مہربانی چلو ایک ربائی اور پڑھ دیاں نہ چھیڑ ملنگوں کے عقیدے کو مسلسل جو بات نہ اچھی ہو واللہ نہیں کہتے نہ چھیڑ بڑا وزیر آباد کا نام سنے ہیں سرگو دے بڑی تعریف سنیے تو میرے دل نے پڑھ کے پتہ کر دیا وزیر آباد علی کتنے سن دیں سر جی نہ چھیڑ ملنگوں کے عقیدے کو مسلسل جو بات نہ اچھی ہو واللہ نہیں کہتے اور تم حیدر قرار کو کہنے پہ تلے ہو ہم لوگ تو ہر کو بھی رضی اللہ نہیں کہتے بڑی سلیلی نگری جی بات پڑھ دیں نہ چھیڑ ملنگوں کے عقیدے کو مسلسل جو بات نہ اچھی ہو واللہ نہیں کہتے اور تم حیدر قرار کو کہنے پہ تلے ہو ہم لوگ تو ہر کو بھی رضی اللہ نہیں کہتے بڑی سریلی نگری ہے تو میں قصیدہ ذاکرہ ہوں سریلہ نہیں پڑھیا جڑا میں پڑھن لگا تو میرا دل لے آغاز کر دیئے جی جناب میں سمیں تمار مصولی تلٹ کامن لگے انہا کہ میں سم علی علی کرن تو باز آمن سرکار میسم علیہ السلام نے دشمن نے دربار کھلو کے قصیدہ پڑھیا اگر سریلہ قصیدہ صبح صبح سننا چاہتے ہو سریلی جی سلوات سنی جی تو میں جناب نو قصیدہ سنا وہاں جناب میں سمے تمار پہ دل سوئی چلا موت دی دے
کیا بات ہے ہاتھ اچھ کرو حیدری بڑی مہربانی جناب میں سمجھ ماروے کے پیدر کٹ دے جو بان میری کٹ بھاوے جان میری میرے ساسا
اللہ سبحان اللہ مقصد واسط میں بانیاں حکم دیتا ہی بھائی جانے قصیدہ میں لکھیا پورے ملک وچ وائرل ہویا باوی ذریعت عمران شاہ جی کرم پڑھیا ملک بڑے شباب زاکرم پڑھیا میرا دل نے جناب نو سنا مٹی تواڈی بڑی زرخیز ہے زاکر سن دین تے میری رگاں چ زاکر ہی اندائی خون ہے کیونکہ میں زاکر گھر چ پلیاں لنگر حسین دا کھا کے پلیاں تے زاکر امیر حسین جعفر میرے سکے چاچو میں 8 سال انہوں نے یہ جتیاں چاہیاں تے چوری نہیں چاہیاں وزیر آباد لے ہوں ادب تو چاہیاں بندے پٹرول مانگا کر دن بجلیاں دے پیلے ڈھیر کر دیتے روڈ بلاک کر دیتے بندیاں دے دلے چکل بے ویندی یہ میری حکومت قائم راسی زمانے تک بی بی گزری جی شاہی نو پیر دی ٹھوکر ماری سیدہ دبرتنا کے سوارے مدینہ کی مستی بی بیاں پوچھے فضا دس تسی رتبے مقام عزت کی نہیں ملی جڑا جناب فضا قصیدہ پڑھیا اس تے مینوں تمغہ ملے تو اس دے وچ میں مسئلے پڑھنے وے دیاں کیڑا بندہ بولدا ہے کیڑا زمین مل لگدا ہے جڑے بندہ نام مرگ دی واری بولدا ہے بے شک بولے جڑا تعلق علی ذاکر نال بولدا ہے بے شک بولے پر میں محنت نہیں کرن لگا جگر منبر تے رکھن لگا اجازت جی میں قصیدہ شروع کراں مدینے دیاں وسطیاں بیبیاں پوچھا بی بی دس تے تخت بخت کیوں چھوڑے مدینے والے سیداں دے دروازے تے کیوں جھکی میری سہن کا سیدھا پڑیا بی بی ا دین دار دی خاطر چھڈیاں او شاہی کبھی کمی کبھی درزی کبھی مسکین بن کے آندا ہے اس دروازے دی کمی لے کم از
لگدی بابا اج کائی مستور لگا
سفر جاؤ دی امین دی ہوے غریب دی ہوے وسے دی ہوے وجرے دی ہوے کہ ملک دے شاہ دی ہوے یا غریب وطن دی ہوے وزیر آباد والے اللہ دے جہان تو تھی غریب ہے جن دی کڈ پیچھے پھرا نہ ہوے آ تنو دس پہلی دی محمد دی آئی جن دا پھرا بندہ جائے نہیں نرنا میں پندہ علی دی تو تمہیں پندہ